ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلى غاجى روز ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2026-يىل 4-ئاينىڭ 13-كۈنى. ھەپتىگە دۈشەنبە، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيىتىمىزدىن ئېيتساق، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ تۈنۈگۈنلەتىن شۇنداق دېدىكى، يەنى ئامېرىكا دېڭىز ئارمىيەسى دۇنيا بويىچە تەڭداشسىز دېڭىز ئارمىيەسىگە بۇيرۇق چۈشۈرۈپ، بوسفور بوغۇزىنى قامال قىلىش ۋە ئۆتكەن-كەچكەن پاراخوتلاردىن ئىراننىڭ قاقتى-سوقتى قىلىپ قاتناش ھەققى ئېلىشىنى چەكلەش توغرىسىدا بۇيرۇق چۈشۈردى، ۋەتەنداش. شۇنىڭ بىلەن ھازىر ئىران ئامېرىكا ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت ھەل قىلغۇچ بىر دەۋرگە كىرىپ كەلدى. تېخى تۈنۈگۈنلا 10-11-كۈنى پاكىستاندا ئۆتكۈزۈلگەن ئامېرىكا ئىران سۆھبىتىدە ئىران ئۆزىنىڭ يادرو قوراللىرى مەسىلىسىدە چىڭ تۇرغانلىقتىن بۇ سۆھبەت بۇزۇلدى، ۋەتەنداش. ئۇنىڭدىن كېيىنلا پىرېزىدېنت دونالد ترامپ يۇقىرىقىدەك ئۇقتۇرۇش ئېلان قىلدى. بۇ بىر ۋەزىيىتىمىز، دەڭە، ئىككىنچى ۋەزىيىتىمىز، ئوتاندەك ۋەزىيىتىمىز، ۋەتەنداش. ھازىر جاڭ فېڭشىكونى بىلىسىلەر. ئۇ بۇ قېتىم قويغان ئىمزادا جاڭ فېڭ ئومياۋ دەپتۇ. قانداق ئىسىم قويۇشتىن قەتئىينەزەر، شۇنداق دەپتۇكى، ئامېرىكا قوشما شتاتلىرى شىنجاڭنىڭ دەرۋازىسىنى نىشانغا ئالدى. يەنە بىر ئېيتايمۇ؟ ئامېرىكا قوشما شتاتلىرى شىنجاڭنىڭ، ئۇيغۇرىستان، مۇستەملىكە ئۇيغۇرىستاننىڭ دەرۋازىسىنى نىشانغا ئالدى. پاكىستان كەينىگە قارىتىپ نەيزە ئۇردى. يەنى پاكىستان بىلەن جۇڭگونىڭ مۇناسىۋىتىدە، مەسىلەن، خىتاي تىلىدا باتى دەيدۇ. بۇ مەسىلىدىن مەسىلە چىقتى. ئوتتۇرىلىقتا ئافغانىستان دۇمبايىدى ياكى دىپلوماتىك تەنقىدكە ئۇچرىدى دەيلى ھازىرچە. دىپلوماتىك تەنقىدكە ئۇچرىدى دەيدىغان مۇشۇنداق مەزمۇننى بۈگۈن جاڭ فېڭشىكو تور بەتكە قويۇپ بەردى. مەن ھازىر قىسقا خەۋەرلەر قاتارىغا ئالدىم. تۆۋەندىن ئاڭلاڭ، ۋەتەندىشىم. ئەندىكى ۋەزىيەت، رېئال ۋەزىيەتنىڭ رېئاللىقى توغرىسىدا ئاڭلايسىز ئەمدى. مۇنداق تەھلىل قىلايلى. 4-ئاينىڭ 10-كۈنى ھەقىقەتەن دۇنيادا، شۇنداقلا ھىندى تىنچ ئوكيان رايونىدا سىياسەت خاراكتېرلىك ئالەمچە ئۆزگىرىش يۈز بەرگەن بىر كۈن. بىز ئۇنىڭدا ئاۋۋال نېمە دېدۇق؟ 4-ئاينىڭ 10-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى بۇنىڭدىن 47 يىل بۇرۇن تەيۋەنگە مۇناسىۋەتلىك ئېلان قىلغان تەيۋەن مۇناسىۋەتلىرى قانۇنىنىڭ 47 يىللىقىنى خاتىرىلەش كۈنىدە خەيباۋ، يەنى جىددىي خەۋەر ئۇقتۇرۇش ئېلان قىلىپ، ئۇ خەيباۋغا تاختا سۈرەتكە ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ بىلەن تەيۋەننىڭ پىرېزىدېنتى لەي چىڭدېنى ئوتتۇرىغا قويۇپ، ياكى شۇ خەيباۋ تاختىسىنىڭ ئوتتۇرىسىغا قويۇپ، ئىككى دۆلەت پىرېزىدېنتلىرىنى مۇشۇنداق رەسىم بىلەن خەۋەر تارقاتتى. 4-ئاينىڭ 10-كۈنى، ۋەتەنداش. 4-ئاينىڭ 10-كۈنى بېيجىڭدە ئىككى پارتىيە، خىتاينىڭ ئىككى پارتىيىسى، گومىنداڭ پارتىيىسى، خىتاينىڭ كومپارتىيە پارتىيىسىنىڭ رەئىسلىرى، سېكرېتارلىرى بېيجىڭدا ئۇچراشتى جۈمە كۈنى. مەسىلەن، تەيۋەندىن يېتىپ كەلگەن جېڭ لىۋېن، گومىنداڭ پارتىيىسىنىڭ رەئىسى، جۇڭگو كومپارتىيەسىنىڭ سېكرېتارى ۋە جۇڭگو بۇ دۆلەتنىڭ رەئىسى شى جىنپىڭ. بۇلار خەلق زالىدا، بېيجىڭدا خەلق زالىدا ئۇچراشتى، ۋەتەنداش. 4-ئاينىڭ 10-كۈنى، يەنە باشتا ئېيتقىنىمىزدەك، قايسى كۈنىدى؟ ياپونىيەنىڭ مەرھۇم ياكى داڭلىق ۋەزىرى شىنزو ئابې ھىندى تىنچ ئوكيان ئىستراتېگىيىسىنى ئېلان قىلغانلىقىنىڭ 10 يىللىقى خاتىرە كۈنى ئىدى، ۋەتەنداش. مۇشۇنداق كۈنلەرگە توغرا كەلدى دەيلى. ئەمدى يەنە شۇ 4-ئاينىڭ 10-كۈنى مۇستەملىكە ئۇيغۇرىستاننىڭ پايتەختى ئۈرۈمچىدە ئافغانىستان بىلەن پاكىستان ئوتتۇرىسىدا تىنچلىق سۆھبىتى ئورۇنلاشتۇرۇلدى. جۇڭگونىڭ باياناتچىسى لىن جيەنگە مۇخبىرلار سوئال قويدى: نېمىشقا پاكىستان، ھىندىستان ۋە پاكىستان ئافغانىستان تىنچلىق سۆھبىتىنى ئۈرۈمچىگە ئورۇنلاشتۇردۇڭلار؟ دېدى. كەينىدىن بۇ خەۋەرنى سىلەرگە يەتكۈزۈپ، مەنمۇ شۇنداق سوئال قويدۇم. لېكىن يەنە دېمىگەن بىر ئېغىز گەپ قېلىپ قاپتۇ، بۈگۈن دېيىۋېتەي. تىنچلىق سۆھبىتى ئەڭ تېز بولغاندا بىر كۈن، ئەڭ كېچىككەندە ئىككى كۈن تامام. يا بۇزۇلىدۇ سۆھبەت، يا ئېچىلىدۇ سۆھبەت. ئىككى كۈن ئىچىدە، ئېنىڭدا ئارتۇق ۋاقىت سەرپ قىلمايدۇ بۇنىڭغا. سەن نېمىشقا پاكىستان بىلەن ئافغانىستاننىڭ تىنچلىق سۆھبىتىنى ئۈرۈمچىگە ئورۇنلاشتۇردۇڭ؟ ئورۇنلاشتۇرغان يەنە نېمىشقا بىر ھەپتە، 7-8 كۈنلۈك ئورۇنلاشتۇردۇڭ؟ جۇڭگو كومپارتىيەسى، بۇ يەردىكى سىر نېمە؟ نېمە سىر بار جۇڭگو كومپارتىيەسى؟ يەنە شۇ كۈندە ھازىر بۈگۈنكى خەۋىرىمىزدە ۋەزىيەت، ۋەتەندىشىم. جۇڭگو گومىنداڭى تەيۋەندە گومىنداڭ پارتىيىسىنىڭ رەئىسى جېڭ لىۋېن ئامېرىكىنى زىيارەت قىلىدۇ دېگەن خەۋەر يېتىپ كەلدى. ئوخشاش بىر كۈندە تەيۋەننىڭ نۆۋەتتىكى پىرېزىدېنتى لەي چىڭدې لاتىن ئامېرىكىسىمۇ، ئافرىكىمۇ، قايسى بىر دۆلەتتە، شى ئىسىملىك بىر دۆلەتتە زىيارەتتە بولىدۇ دېگەن خەۋەر يېتىپ كەلدى. بۇ ئىشلارغا دىققەت قىلدىڭىزمۇ، ۋەتەندىشىم؟ تەيۋەن ئورنىدىن تۇرۇۋاتىدۇ، تەيۋەن جۇڭگو مۇناسىۋىتى ئورنىدىن تۇرۇۋاتىدۇ. شۇنداقلا بۈگۈن يەنە بىر قىسقا خەۋەردە جۇڭگو تەيۋەن توغرىسىدا 10 ماددىلىق تەدبىر ياكى 10 ماددىلىق سىياسەت ئېلان قىلدى. قانداق ۋەتەندىشىم، ۋەزىيەت قانداق؟ قانداق بولاۋاتىدۇ ۋەتەندىشىم؟ ۋەزىيەت ئېنىڭدىن كېيىن مۇشۇ 10 كۈن ئىچىدە ئىران سۆھبىتىنى دەپ بولدۇق، ئامېرىكا ئىران سۆھبىتىنى. ۋەزىيەتنىڭ ئۆزگىرىشى دۇنيا ئۈچۈن، شۇنداقلا جۇڭگوغا مۇناسىۋەتلىك ۋەزىيەتنىڭ ئۆزگىرىشى جۇڭگو ئۈچۈن مۇشۇنداق يېتىپ كەلدى، ۋەتەنداش. ئەمدى بۇ خەۋەرلەرنىڭ تەپسىلىي، كونكرېت قىسمىنى ئاڭلايسىز، مەن سىزگە شۇنى يەتكۈزەي. بىرىنچى خەۋىرىمىز. پىرېزىدېنت دونالد ترامپ، ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ ئامېرىكا بوسفور دېڭىزىدا ئىراننى قاقتى-سوقتى قىلىشىنى چەكلەيدۇ. ئامېرىكا بوسفور دېڭىزى بوغۇزىدا ئىراننىڭ قاقتى-سوقتى قىلىشىنى چەكلەيدۇ دەپ كۆرسەتتى ماۋزۇلۇق خەۋەر. 4-ئاينىڭ 12-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. پىرېزىدېنت دونالد ترامپ مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا ناھايىتى تېز ئارىدا بوسفور بوغۇزىنى قامال قىلىپ، ئىراننىڭ كىرىپ چىقىۋاتقان پاراخوتلىرىنى چەكلەيدۇ. پىرېزىدېنت دونالد ترامپ يەنە مۇنداق كۆرسەتتى: ئىراننىڭ پۈتۈن قاقتى-سوقتى قىلىپ، ئىراننىڭ بۇنداق قاقتى-سوقتى قىلىپ پايدا ئېلىشىغا ئەمدى رۇخسەت قىلىنمايدۇ. پىرېزىدېنت دونالد ترامپ بۇ قارارنى ئېلان قىلىشتىن بىر نەچچە سائەت بۇرۇن، ئامېرىكا ۋە ئىران ۋەكىللىرى پاكىستان ئىسلام ئابادتا ئۆتكۈزگەن سۆھبەتتە كېلىشىم ھاسىل قىلالمىدى. ئامېرىكا ۋەكىللەر ئۆمىكى باشلىقى مۇئاۋىن پىرېزىدېنت ۋەنس ئىراننىڭ يادرو قوراللىرىنى قوغلىشىش سۆھبەتتە بۆسۈش ئېغىزى ئاچالماسلىقنىڭ سەۋەبى دەپ كۆرسەتتى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ 4-ئاينىڭ 12-كۈنى ئۆزىنىڭ سوتسىيال ھەقىقەت مېدىياسىدا پىكىر قالدۇرۇپ مۇنداق كۆرسەتتى: بۈگۈندىن باشلاپ كۈچكە ئىگە، دۇنيا بويىچە ئەڭ تاللانغان قىسىم ئامېرىكا دېڭىز ئارمىيەسى بوسفور بوغۇزىغا كىرگەن چىققان بارلىق پاراخوتلارنى، ھەر قانداق ھەربىي پاراخوتلارنىڭ مېڭىش يولىنى قامال قىلىدۇ. دېمەك، بۈگۈندىن باشلاپ بوسفور بوغۇزىنى قامال قىلىش ھوقۇقى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ قولىغا ئۆتتى. ئۇ تەرەپتىن نېفىت قاچىلايدىغان دۆلەتلەر، بۇ تەرەپتىن نېفىت ئىمپورت قىلىدىغان دۆلەتلەر، تەرتىپ شۇنداق بولىدۇ. دۇنيانىڭ تەرتىپى شۇنداق بولىدۇ. بىز بۇنى دۇنيانىڭ تەرتىپى دەپ ئېيتىمىز، جۇڭنەنخەي. دۇنيانىڭ تەرتىپى شۇنداق بولىدۇ. بۈگۈندىن باشلاپ، 4-ئاينىڭ 12-كۈنىدىن باشلاپ، ئامېرىكا دېڭىز ئارمىيەسى ۋوسفور بوغۇزىغا كىرگەن چىققان بارلىق پاراخوتلارنى، ھەر قانداق ھەربىي پاراخوتلارنىڭ مېڭىش يولىنى قامال قىلىدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ مۇنداق تەسۋىرلىدى: ئىران بۇ يولدىن ئۆتىدىغان نېفىت توشۇش پاراخوتلىرىدىن قاتناش ھەققى ئېلىپ قاقتى-سوقتى قىلىۋاتىدۇ. پىرېزىدېنت قەسەم بېرىپ يەنە مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا پاراخوتلىرى ئەبەدىي قاقتى-سوقتى قىلىشقا ئۇچرىمايدۇ. پىرېزىدېنت دونالد ترامپ يەنە مۇنداق كۆرسەتتى: مەن، دېدى پىرېزىدېنت دونالد ترامپ، ئامېرىكا دېڭىز ئارمىيەسىگە كۆرسەتمە بەردىم. خەلقئارا دېڭىز قاتناش يولىدا فوسفور بوغۇزىدىن ئۆتۈپ، ئىرانغا قاتناش ھەققى تۆلەپ، بارلىق، بەلكى ھەر قانداق كېمە پاراخوتلارنى ئىزدەپ تېپىپ، ئالدىنى توسۇڭلار دەپ، دېڭىز ئارمىيىسىگە كۆرسەتمە بەردىم، دەيدۇ ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ. پىرېزىدېنت دونالد ترامپ يەنە مۇنداق كۆرسەتتى: ئىرانغا قانۇنسىز قاتناش پۇلى تاپشۇرۇپ، فوسفور بوغۇزىدىن ئۆتمەكچى بولغان ھەر قانداق پاراخوتنىڭ خەلقئارا ئوچۇق دېڭىزدا قاتناش سالاھىيىتى يوق. دىققەت ۋەتەنداش! پىرېزىدېنت دونالد ترامپ ئامېرىكا قوشما شتاتى يەنە مۇنداق كۆرسەتتى: ئىرانغا قانۇنسىز قاتناش پۇل ھەققى تاپشۇرۇپ، فوسفور بوغۇزىدىن ئۆتمەكچى بولغان ھەر قانداق پاراخوتنىڭ خەلقئارا ئوچۇق دېڭىزدا قاتناش سالاھىيىتى يوق. يەكشەنبە كۈنى تۈنۈگۈنكى سۆھبەت بايانى. پىرېزىدېنت دونالد ترامپ فاكس خەۋەرلىرىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغان چاغدا مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا ئىراننىڭ نېفىتىغا تايىنىپ پۇل تېپىشقا ھەرگىز يول قويمايدۇ. پىرېزىدېنت دونالد ترامپ مۇنداق كۆرسەتتى: ھەممىگە رۇخسەت قىلسا بولىدۇ ئەمەس، ھەممىگە رۇخسەت قىلىشقا بولمايدۇ. پەلسەپە، سىياسەت پەلسەپىسى. ھەممىگە رۇخسەت قىلىشقا بولىدۇ ئەمەس، ھەممىگە رۇخسەت قىلىشقا بولمايدۇ. ئاڭلىدىڭىزمۇ، ۋەتەنداش؟ مانا مۇنداق خەۋەرلىرىمىز بار دەيمەن بۈگۈن. ئەمدى سىزگە خەۋەر قىلىپ، قىسقا خەۋەرلەر ئۈستىدە توختىلىمىز، ئاڭلايسىز بۇنى. ئەڭ زور توقۇنۇش يېتىپ كەلدى. پىرېزىدېنت دونالد ترامپ دۇنيا قايتىدىن ئورۇنلاشتۇرۇلىدۇ دېدى. كومپارتىيە ئارمىيەسى غەيرىي يۆتكىلىشكە باشلىدى. ئەمدى ھەرىكەتتە، ئارمىيەنىڭ ھەرىكىتىدە غەيرىي يۆتكىلىشكە باشلىدى. جۇڭگو كومپارتىيە ئارمىيەسى غەيرىي يۆتكىلىشكە باشلىدى. ئۈمىد ساداسى، 4-ئاينىڭ 13-كۈنى يۇتۇپ. دۇنيا ئۇرۇشى يېتىپ كەلدى. گۇڭزىشەن، 4-ئاينىڭ 12-كۈنى يۇتۇپ. ئۈچ دانە ئاۋىئاتېكا، 10 دانە ھەربىي پاراخوت چېگراغا قىستاپ كەلدى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ مۇنداق دېدى: 3 مىنۇت ئىچىدە تامام يوقىتىمىز. دېمەك، ئىران چېگراسىغا، فوسفور بوغۇزى چېگراسىغا ئۈچ دانە ئاۋىئاتېكا، 10 دانە ھەربىي پاراخوت يېتىپ كەلدى. 3 مىنۇت ئىچىدە تۈپتۈز قىلىۋېتىمەن. ئۈمىد ساداسى تىۋى، 4-ئاينىڭ 12-كۈنى يۇتۇپ. ياپونىيە قىستاپ، ياپونىيەنى قىستاپ، ياپونىيە پارتلايدىغان ھالغا كېلىپ قالدى. كىم قىستايدۇ؟ جۇڭگو كومپارتىيەسى. ھېلىقى نېمە، ياسكوغا بارمايسەن، ياسكونى تاۋاپ قىلمايسەن، ياپونىيە قەھرىمانلىرىڭنى خاتىرىلىمەيسەن، چۈنكى ئۇلار ئۇرۇش جىنايەتچىلىرى، تالا خوتۇندەك سۆزلەپ، بېسىم ئىشلىتىۋاتقان گەپقۇ جۇڭگو كومپارتىيەسى. ياپونىيە پارتلايدىغان ھالغا كېلىپ قالدى. شى جىنپىڭ، ھېساب-كىتاب سېنىڭ ئالدىڭغا پات ئارىدا يېتىپ كېلىدۇ. شى جىنپىڭ، بىلىپ قال، بىلىۋال. ھېساب-كىتاب سېنىڭ ئالدىڭغا پات ئارىدا يېتىپ كېلىدۇ. ياپونىيە ئەمەس، ياپونىيە ئەمدى تەخىر قىلىپ تۇرالمايدۇ. 30 يىللىق ھاقارەت شى جىنپىڭغا قايتارما زەربە بېرىدۇ. ياپونىيە 30 يىل ھاقارەتكە ئۇچرىدى. خورلاشقا ئۇچرىدى. ئەمدى ياپونىيە شى جىنپىڭغا جاۋاب قايتۇرىدۇ ياكى زەربە بېرىدۇ. خۇليىرېن تور بېتى، 4-ئاينىڭ 12-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر. بېيجىڭدا سەيچى، سەيچى دېگەن بىلىسىلەرغۇ، جۇڭنەنخەي مەركىزىي كومىتېت سېكرېتارىياتىنىڭ سېكرېتارى سەيچىگە ئوق تېگىپ يارىلاندى. ليۇ يۈەن، ھەربىي گېنېرال لى شاۋچىنىڭ ئوغلى. ھەربىي تەرەپ تۇيۇقسىز ھۇجۇم قىلدى. شى جىنپىڭ دۆلەت ئۇستازى پات ئارىدا تەختتىن چۈشىدۇ. سىياسەت يۇمىلاق ئۈستىلى، 4-ئاينىڭ 12-كۈنى يۇتۇپ. ئېغىر كۈنلەر بېشىغا كەلدى. ھەر قايسى ھەر تەرەپكە قاراپ قېچىشقا باشلىدى. رۇسىيە جۇڭگو مۇناسىۋىتىدە پارتلاش خاراكتېرلىك بۇزۇلۇش يۈز بەردى. بۇزۇلۇش، جۇما، بۇزۇلۇش يۈز بەردى. سىياسىي ھاكىمىيەت ئالمىشىدۇ، يەنى رۇسىيەدە. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن قان قۇسۇپ يەرگە يىغىلدى. قان قۇسۇپ يەرگە يىقىلدى. يەنى، كېسەل ئىكەندە بۇ ئادەم، ھە؟ قان قۇسۇپ يەرگە يىقىلدى. شاۋلىن مالىيەسى، 4-ئاينىڭ 12-كۈنى يۇتۇپ. ئەمدىلىكتە يەنە داۋامىنى قىسقا خەۋەرلىرىمىزدە ئاڭلايسىز، ۋەتەندىشىم. قىسقا خەۋەر، پاكىستان ئەسكەر چىقاردى. 13 مىڭ كىشىلىك ئەسكىرىي قوشۇن ئىراننىڭ چېگراسىغا يېتىپ كەلدى. پىرېزىدېنت دونالد ترامپنىڭ بىر چارىسى بېيجىڭنىڭ سانائەت ئىشلەپچىقىرىشىنى توختاتتى. ياكى پىرېزىدېنت دونالد ترامپنىڭ شۇ چارىسى ئارقىلىق بېيجىڭنىڭ سانائەت ئىشلەپچىقىرىشى توختاپ قالدى. ئۈمىد ساداسى، 4-ئاينىڭ 12-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر. پىرېزىدېنت لەي چىڭدې 4-ئاينىڭ 22-كۈنى شىۋادىنى دۆلىتىگە زىيارەتكە چىقىدۇ، بايا دېدۇق. تەيۋەن پىرېزىدېنت مەھكىمىسى مۇخبىرلارنى كۈتۈپ ئېلىش يىغىنى چاقىردى. جىڭ تىۋى، يەنى تەيۋەننىڭ تېلېۋىزىيەسى، 4-ئاينىڭ 13-كۈنى يۇتۇپ. دېڭىز بوغۇزى خوجايىنى فوسفور بوغۇزىنى قامال قىلدى. يەنى ئامېرىكا فوسفور بوغۇزىنى قامال قىلدى. ئىرانغا ھەربىي قورال-ياراغ بەردى. جۇڭگو كومپارتىيەسى شۇڭا ھالاك بولۇشنىڭ ئىككى خىل شەكلىگە دۇچ كەلدى. ئىرانغا ھەربىي قورال-ياراغ بەردى. شۇڭلاشقا جۇڭگو كومپارتىيەسى ھالاك بولۇشنىڭ ئىككى خىل شەكلىگە دۇچ كەلدى. توڭ ۋېندوڭ، توڭ ۋېندوڭ تور بېتى، 4-ئاينىڭ 13-كۈنى يۇتۇپ. تاللانما ۋىدېئو. يېشىللەر، يېشىللەر بىر نېمە دەپ ئايرىۋاپتۇ تەيۋەندە ئىككى پارتىيەنى. ئۇنداق گەپ يوق. ھازىر بۇ يېشىللەر دېگىنى قايسى ئىدى؟ گومىنداڭمۇ ياكى مىنجىنداڭمۇ؟ ئالاقزادە بولۇشقا سەكرەشكە باشلىدى. جېڭ لىۋېن ئامېرىكىنى زىيارەت قىلىدىغان بولدى. پىرېزىدېنت لەي چىڭدې شى دۆلىتىنى زىيارەت قىلىدىغان بولدى. لۇغەتتىن ئاختۇرۇپ تاپالمىدىم بۇ دۆلەتنىڭ ئىسمىنى. شى دەپتۇ، ئۇنىڭ بېشى شى ئىكەن، ۋەتەنداش. سىز ئىزدەپ بېقىڭ، قولىڭىزدا لۇغەت بولسا. جېڭ لىۋېن ئامېرىكىنى زىيارەت قىلىدىغان بولدى. پىرېزىدېنت لەي چىڭدې شى دۆلىتىنى زىيارەت قىلىدىغان بولدى. كاتتا ئاخبارات تور بېتى، 4-ئاينىڭ 13-كۈنى يۇتۇپ. ئويۇننىڭ چوڭى ئوتتۇرىغا چىقتى. يەنى ئۇيغۇر تىلىدا خاتا تەرجىمە بولۇپ قاپتۇ. ئۇيغۇرنىڭ قىزىقى ئوتتۇرىغا چىقتى. پىرېزىدېنت دونالد ترامپ ئاگاھلاندۇرۇش بېرىپ، شى جىنپىڭ تۇيۇق يولغا كىرىپ قالما دېدى. يامان ئىشنى خۇپىيانە ئىشلىمەيلى قوي دېدى. بۇنداق بولمايدىكەن، سېنىڭ ئاقىۋىتىڭ تولىمۇ ئېچىنىشلىق بولىدۇ، دېدى. پىرېزىدېنت دونالد ترامپ شۇنداق دېدى. سۇ شاخۇ، 3-ئاينىڭ 13-كۈنى سائەت 3 سائەت ئىلگىرى. 3-ئاينىڭ، ۋاي، كەچۈرۈڭلار. 4-ئاينىڭ 13-كۈنى 3 سائەت ئىلگىرى. 4-ئاينىڭ 13-كۈنى يۇتۇپ. 4 سائەت، 3 سائەت ئىلگىرى. يەنە بىر خەۋەر. ئىران دەقىقە ئىچىدە تەن ئالدى. تىنچلىق تەلەپ قىلدى. بېيجىڭ نازۇك بىر دەۋرگە كىرىپ كەلدى. جۇڭگو زىيارەت قىلىشنى ئەمەلدىن قالدۇردى. گەپ، ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ جۇڭگونى زىيارەت قىلىشنى ئەمەلدىن قالدۇردى، دېدى. بۇ كىم دەيدۇ؟ شاۋلىن مالىيەسى. پىرېزىدېنت دونالد ترامپ شى جىنپىڭغا قاتتىق مۇئامىلە قىلدى. شاۋلىن مالىيەسى، 4-ئاينىڭ 13-كۈنى يۇتۇپ. بۇ ئارىلىقتا بىر قېتىم شۇنداق دېگەن، ئۇ راست بولغانتى. شۇنىڭدىن كېيىنلا پىرېزىدېنت دونالد ترامپ 4-ئاينىڭ قايسى كۈنى جۇڭگونى زىيارەت قىلىشنى بەلگىلەپ بولغان، ئانىڭدىن كېيىن ئۆزگەرتىپ، 5-ئاينىڭ 14-كۈنى جۇڭگونى زىيارەت قىلىشقا ئۆزگەرتكەن ئىدى. ھازىر شاۋلىن مالىيەسى بۇ زىيارەتنىمۇ ئەمەلدىن قالدۇردى دەيدۇ. بۇنىڭ گېپى راستمۇ، يالغانمۇ، ئەتىگۈن بىلىمىز، ۋەتەنداش. شاۋلىن مالىيەسى، 4-ئاينىڭ 13-كۈنى يۇتۇپ. ئەمدى ئاڭلايسىز. ئېكراندا قىسقا خەۋەر. ئامېرىكا ئارمىيەسى شىنجاڭنىڭ دەرۋازىسىنى نىشانغا ئالدى. ئامېرىكا ئارمىيەسى مۇستەملىكە ئۇيغۇرىستاننىڭ دەرۋازىسىنى نىشانغا ئالدى. پاكىستان جۇڭگوغا كەينىگە قايتۇرۇپ نەيزە ئۇردى. ئافغانىستان دۇمبا يېدى. دۇمبا يېدى دېگەن دىپلوماتىيە جەھەتتە دۇمبا يېگەندەك بولامدۇ قانداق؟ ھازىر شۇنداق بولسا كېرەك. ئافغانىستان دۇمبا يېدى. جاڭ فېڭ ئاۋياۋ. جاڭ فېڭ ئاۋمياۋ. بۇ يېڭى ئىسىم قويۇپتۇ. بۇ ئەسلىدە ھېلىقى جاڭ فېڭ شىكا دېگەن شۇ. جاڭ فېڭ ئاۋمياۋ تور بېتى 4 سائەت ئىلگىرى، 4-ئاينىڭ 13-كۈنى يۇتۇپ. يەنە بىر ئاڭلىۋېتەمسىز، ۋەتەنداش، ئاڭلىۋېتىڭ ئاقىرىڭ، ھە؟ ئېكراندا ئامېرىكا ئارمىيەسى شىنجاڭنىڭ دەرۋازىسىنى نىشانغا ئالدى. ئامېرىكا ئارمىيەسى شىنجاڭنىڭ دەرۋازىسىنى نىشانغا ئالدى. ئاخىرىنى ئوقۇمىسام بولىدۇ. مۇشۇ جۈملىنى ئاڭلىۋېتىڭ، ئەلۋەتتە، ئاڭلىدىڭىز. ئەمدى يەنە بىر خەۋەر. پىرېزىدېنت دونالد ترامپ 10 نۇقتىغا قارىتىپ ئوت ئېچىش توغرىسىدا بۇيرۇق چۈشۈردى. ئىران بولۇشى مۇمكىن، ھە؟ پىرېزىدېنت دونالد ترامپ 10 نۇقتىغا قارىتىپ ئوت ئېچىش توغرىسىدا بۇيرۇق چۈشۈردى. ئىران ۋە جۇڭگو كومپارتىيەسى ئومۇميۈزلۈك گۇمران بولۇش گىرۋىكىگە يېتىپ كەلدى. تۇيۇقسىز ئۆزگىرىپ، يەنە سۆھبەت ئۆتكۈزۈشنى تەلەپ قىلدى ئىران. ئۈمىد ساداسى، 4-ئاينىڭ 13-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر. ئامېرىكا قوشما شتاتلىرى دېڭىز بوغۇزىغا قاراتقان چەكلەش بۇيرۇقى بۈگۈندىن باشلاپ كۈچكە ئىگە بولدى. جۇڭگو كومپارتىيەسى تەيۋەن توغرىسىدا 10 ماددىلىق سىياسەت ياكى تەدبىر ئېلان قىلدى. دايۈ پەيئەن تور بېتى، 4-ئاينىڭ 13-كۈنى يۇتۇپ. پىرېزىدېنت دونالد ترامپ يەنە بىر خەۋەر. جۇڭگوغا ئاگاھلاندۇرۇش بېرىپ مۇنداق دېدى: ئەگەر ئىرانغا ھەربىي ياردەم بېرىدىغان بولساڭ، 50% تاموژنا بېجى قويىمەن. پۇلغا قارايدىغان يىللار، 4-ئاينىڭ 13-كۈنى يۇتۇپ. بۈگۈنكى خەۋەرلىرىمىز قانداقكەن، ۋەتەنداش؟ ئەنە شۇنداق. كۆردىڭىزمۇ؟ بىرىنچى ۋەزىيەت، ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپنىڭ بوسفور بوغۇزىنى قامال قىلىشى. ئىككىنچى ۋەزىيەت، ۋەتەندىشىم، ئامېرىكا قوشما شتاتلىرى ئارمىيەسى ياكى ئامېرىكا قوشما شتاتلىرى شىنجاڭنىڭ دەرۋازىسىنى نىشانغا ئالدى. ئۈچىنچى ۋەزىيەت، ۋەتەندىشىم، ئۈرۈمچىدە 4-ئاينىڭ 10-كۈنى ئىستىقلال تىۋىنىڭ بېرىشىچە، ئافغانىستان، پاكىستان تىنچلىق سۆھبىتى ئۆتكۈزۈلدى. ئۇ بىر كۈنلۈك، كەڭ بولغاندا ئىككى كۈنلۈك بولۇشى كېرەك، لېكىن بىر ھەپتە. بۇ يەردە نېمە گەپ بار؟ بۇ يەردە نېمە گەپ بار؟ نۇرغۇن گەپلەر بار، مانا ھازىر سۆزلەپ بېرىشىم كېرەك ئىدى. نېمىشقا؟ ئۇ مېنىڭ تەسەۋۋۇرۇمدىكى گەپلەر، ۋەتەنداش. دەل پاكىت بولمىغاندىكىن سىز ئۇ گەپلەرگە يا ئىشىنىسىز، يا ئىشەنمەيسىز. مەن ئۆزۈمنىڭ تەسەۋۋۇرىدا نېمە ئۈچۈن 10 كۈن، ھەتتا 8 كۈن، بىر ھەپتە ئۇزارتىلدى؟ نېمە سۆھبەت بۇ؟ تىنچلىق سۆھبىتىدىكى. نېمە، پاكىستان بىلەن ئافغانىستان ئوتتۇرىسىدا بىر تۆت پاي ئوق ئاتتى، ئالتە پاي زەمبىرەك ئاتتى، تۈگىدىغۇ. شۇنىڭ ئۈچۈن 10 كۈن سۆھبەت قۇرىدىغان ئىش بارمۇ؟ بۇ يەردە بىر ئىش بار دەيمىز، ۋەتەنداش، بۇ يەردە بىر ئىش بار. بۇ يەردە بىر ئىشنى ئابستراكت ئېيتىپ قوياي، ۋەتەندىشىم. ئەگەر بىر رايوندا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندەك بىر رايوندا سىياسەتتە ئۆزگىرىش بولىدىغان بولسا، ئەتراپتىكى قوشنا دۆلەتلەرنى كونترول قىلىپ تۇرۇش كېرەك. ئۇيغۇرىستاندىكى بۇ ئۆزگىرىشكە ئىچكى جەھەتتە ئارىلىشىشقا بولمايدۇ، تاشقى جەھەتتە ئارىلىشىشقا بولمايدۇ. شۇڭا ئەتراپتىكى دۆلەتلەرنى كونترول قىلىپ تۇرۇش كېرەك. مەن ئېيتىپ بېرەيمۇ، ۋەتەندە؟ بۇنىڭ مىسالى نېمە؟ ئەينى چاغدا كونا رادىيودا بەرگەن خەۋەردە نېمە دېيىلدى؟ خىتاينىڭ ئازادلىق ئارمىيەسىنى روسىيە ماشىنا ئايروپىلانغا قاچىلاپ، مۇستەملىكە ئۇيغۇرىستانغا ئېلىپ كىرگەن مۇشۇ كۈنلەردە روسىيەنىڭ شۇ ۋاقىتتىكى تاشقى ئىشلار مىنىستىرى مولوتوف ھىندىستانغا بېرىپ، يېڭى دېھلىدا بىر ھەپتە ئولتۇرۇۋالدى. بۇنىڭ مەنىسى نېمە؟ ۋەتەندىشىم، بۇنىڭ مەنىسى نېمە؟ نېمىشقا روسىيەنىڭ دىپلوماتى مولوتوف بېرىپ ھىندىستاننىڭ يېڭى دېھلى شەھىرىدە بىر ھەپتە ئولتۇرۇۋالىدۇ؟ چۈنكى ھىندىستان يېڭىلا مۇستەقىل بولدى. بۇ رايونغا ئەسكەر چىقىرىپ، مۇستەملىكە قىلىۋالمىسۇن. مەن بۇ رايوننى، ئۇيغۇرىستان دېگەن بۇ زېمىننى يېقىن دوستۇم، قەدىناس دوستۇم خىتايغا بېرىۋەتكەن. ستالىن شۇنداق قىلىۋەتكەن. شۇڭا ستالىن ھىندىستاننىڭ ھۇجۇم قىلىپ كىرىشىنى چەكلەش ئۈچۈن مولوتوفنى يېڭى دېھلىغا ئەۋەتىپ، 10 كۈن يېڭى دېھلىنى نازارەت قىلدى. مۇشۇ ئارىلىقتا خىتاينىڭ ھەربىي ئايروپىلان بىلەن كېلىدىغان ئەمەلدارلىرى شىنجاڭغا كىرىپ بولدى. كۆردىڭىزمۇ؟ بۈگۈنچۇ؟ بۈگۈن ئەگەر ئۇيغۇرىستان مۇستەملىكە بىر رايوندا خىتاي بىر سىياسەتتە ئىسلاھات ئېلىپ بارىدىغان ئىش بولسا، ئەتراپىدىكى قوشنا دۆلەتلەر جىم تۇرۇشى كېرەك. شۇڭا يېقىندىن بېرى ئېچىلىۋاتقان يىغىنلارغا دىققەت قىلىۋاتامسىز، ۋەتەندىشىم؟ دىققەت قىلىڭ، ئىش دېگەن مۇشۇنداق. تەيۋەن تەرەپتە بولۇۋاتقان ئىشلارغا دىققەت قىلىۋاتامسىز، ۋەتەندىشىم؟ ئىش دېگەن شۇنداق. مەن نېمە دېدىم؟ ئۆتكەن تۈنۈگۈن ئىستىقلال تىۋىسىدا ئېلىپ شۇنداق دېدىم ھا. پاكىستان ئافغانىستاننىڭ تىنچلىق سۆھبىتى ئۆتىدە ئۈرۈمچىدە ئۆتكۈزۈلىدىكەن دېگەندە، ھازىر تەيۋەن بوغۇزىنىڭ ۋەزىيىتى ئۇيغۇرىستانغا باغلىق بولۇپ قالدىمۇ، نېمە سەۋەب بۇ؟ دېدىم، ۋەتەنداش، ئاڭلىدىڭىز. بۈگۈنكى ۋەزىيىتىمىز مانا مۇشۇ. ئاتاندەك خەۋەرلەردە بوسفور بوغۇزىنى قامال قىلىش، دېمەك، ھېسابتا ئۇرۇش ئاخىرلىشىدۇ دېگەن گەپ. ئىككىنچىسى، ئامېرىكا ئارمىيەسى شىنجاڭنىڭ دەرۋازىسىنى نىشانغا ئالدى. مۇبارەك بولسۇن، ۋەتەندىشىم، ئۇيغۇر! ئۇيغۇرمەن دەپ مەيدان كۆر، جۇما ۋەتەندىشىم، ئۇيغۇرمەن دەپ مەيدان كۆر. بىز ئۇيغۇر. خۇدا بەرگەن ئىسىم ئۇيغۇر. ھەممە مىللەتكە خۇدا ئىسىم بەرگەن، ئۇيغۇرغا ئۇيغۇر دەپ ئىسىم بەرگەن ئۇيغۇر. ئۇيغۇر.